بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ن٘ا اِن ظاہر سوغ یاتو دِرِنگ یدانگ گنگمہ لہ ن٘یا سی بلتستان خصوصاً بلتی ثقافتی یولگو وادی خپلو نہ یدانگ گنگمہ لہ ن٘یا سی جُو نہ سلام بید۔ دِرِنگ ن٘دانگ نہ یمبو دینے رگلوک چن بلتی ثقافت نہ درسے، گلگت بلتستانی ٹورازم نہ درسے، سیاحت نہ درسے، لیکھی رگلوک نہ خش یودپی جناب محترم راجہ ناصر عبداللہ صاحب۔ دِرِنگ کھوانگ لہ ن٘دانگ سرزمین خپلو ضلع گانسے نُو ن٘یا سی موسٹ ویلکم جو، رگن٘و شوخ جو۔ ورنہ راجہ صاحب، ہرژو نہ ہرژد بینٹھو کھورے لقپِنگ پولو، جشن گانسے نُو چھور بٹ پو ہرژو لہ پولو زیرید۔ سکردے نُو روندو پو ہرژو لہ پولو زیرید۔ شِگری نُو سکردو پو ہرژو لہ پولو زیرید۔ ورنہ گلگت بلتستانی ن٘تی خصوصاً بلتی ثقافت پو دنیا لہ ن٘ون چُوکپی نُو ن٘یا سی کافی لس بیاس۔ ورنہ ن٘ئی زندگی نُو ن٘یا لہ خوشی گویدپا ن٘تی دوست یار چی ن٘تی رگلوک رگاکھن چی دی ٹورازم پو لس بیاسے دنیا لہ ن٘ون چُوکپی۔ ورنہ دویک بلتستانی تھونس جشن نوروز ن٘تی علاقے نُو ہر جگہ بید۔ خصوصاً خپلی نہ جو جشن میفنگی گا تہوار چِک نہ گورمنی سطح کھہ مہ بیاس، نہ سوس مہ بیاس۔ ن٘دانگ ن٘تی مدد آپ کے تحت ن٘یا سی جو جشن میفنگ ن٘یا سی منائی بیاس، بلتی کلچر اِن جو۔ اور راجہ ناصر صاحب، یانگ ن٘یا سی سوال بُوزو تنگ جو، خصوصاً جو خپلی نہ جو ہیڈن سوی سُو لہ مہ تھونگ فیدپی جھیل کُن جو۔ خپلی نُو۔ دی جھیل کُن دوسے مثال اونگما یودپی وخ نمزینگ نُو یانگ فیُونگما لہ چی بید جو؟ بخشش زاہد ستروغی یوتو میرے، یانگ یری کھو پو تو کافی عرصہ نہ ن٘دانگ شیس پن جو، ایک دوسرے کو جانتے بھی ہیں۔ یری انچن شیزدے جو کہ یانگ سی آج موقع شیزدے بس کہ کچھ ن٘تی ثقافتی کھہ کڑے تنگمی۔ ثقافتی حوالی کھہ دوئین جو، زاہد صاحب، ن٘تی بلتستان، گلگت بلتستانی پہچان پو ہنگ سیاحت نہ ثقافت اِن جو۔ بالکل۔ گار سہ دے قوم پو ہمیشہ ترقی بین جو کھو کھوری ثقافت پو کھہ عمل پیرا دُوکس نارے۔ اِن مین جو ہمیشہ زندہ قوم گار سہ یود نارے کامیاب قوم کھو کھوری ثقافتی ذریعہ کھہ پہچان بین یودپن کھوے پہچان گوید جو۔ دیوی کی جشن میفنگی حوالے کھہ مسئلہ ن٘یس ژوم سونگ جو، یا لہ پو پتہ یود، ن٘یا کافی کوشش بیس کہ جشن میفنگ پو ن٘دانگ سی بہت ہی شاندار طریقے کھہ کافی بلتستانی نو، خپلی نو، بہرحال حکومتی سطح ہی کھہ جو ن٘یا آئندہ کیلنڈر ایونٹ یقسے جو انشاءاللہ دیوی کھہ آئندہ بہترین طریقے کھہ ن٘دانگ سی دیوی انعقاد بین۔ دیوی مسئلو دو سونگ جو کوویڈی وجہ سے کھہ ن٘یا لہ حکومتی رول نہ کافی انسٹرکشنز کھٹ کہ کوویڈ پو بھی وہے کھہ اجتماع مہ بیس زیرے۔ حکومتی شو گامی کھہ پابندی سے سونگس جو۔ دو بی کھہ یانگ لہ پتہ جو اسلام آبادی سہ ن٘یا سی میفنگ حوالے کھہ پروگرام چی یقسید پا، لیکن کافی مشکلات سونگس اور دو بیا مہ سونگس۔ آئندہ فری انشاءاللہ ن٘دانگ سی دو بی کھہ تا رخپو بیسے دیوی کھہ خپلی نو سہ، سکردوئیں سہ، ہر جگہ کھہ ن٘دانگ سی ن٘تی دی ثقافت پو جشن میفنگ حوالے کھہ اور جشن نوروز پو بی کھہ ن٘دانگ انشاءاللہ دوسے بین سے یود جو ہلتنمو حریم کُن نیمبو پولون ن٘دانگ دیو فہمی سے مین۔ ن٘تی کوشش پو یو اِن کہ دی پولو جق پہ جق لیخمو سے لیخمو رگشہ پہ سے رگشہ بیاسے ن٘تی رونگ رونگ اِنو میونگ لہ پولو ہرژے چُوکپا، گراؤنڈ ہرژوا۔ ن٘تی مقصد پو، ن٘تی ثقافت پو، ن٘تی پہچان پو زندہ یقپا، ن٘تی اتا اپونگی دُوک لنگ پو ہمیشہ ن٘دانگ سی بجد مہ چُوکپا، ن٘تی معاشرے نو ہمیشہ دیونگ بین دُوکپا، ن٘تی گوین یودپی دی ہرژینمونگ دی، ہلتنمونگ دی، ن٘تی ثقافتی چی ن٘تی دُوک لنگ یود نہ دیونگ کھہ عمل پیرا بیو، دیونگ بے چُوکپو، دیونگ لہ سہولت بیو، دیونگ ن٘ی مقصد اِن جو۔ انشاءاللہ دیو کھہ ن٘دانگ عمل بین سے یودپِن۔ ن٘ئی دی 2-3 مہینے نو ن٘یا سی کافی دیو بی کھہ لس سے بیاسید اور آئندہ دیو پو ژا بہترین طریقے کھہ لیخمو بیاسے سہ ن٘دانگ سی دی ن٘تی ہلتنمونگ ن٘تی رواج کُن گنگمہ بین جو۔ بہت بخشش۔ ورنہ جو دوسے ن٘ئی خپلی جو گانسے نو جو سپیشلی ن٘ئی تھلے ننگ جو۔ ٹورسٹ کُن لہ لیک زبردست جو، چِک ن٘ئی دی بری بروق جو۔ گانسے ننگ جو، دی ہنجور بروق جو، دخولی زبردست ژھونگی سید جو۔ اچھا، دیکھہ سونگسے کاندے نامہ جو، دیکھہ کندوس چھونوک یود جو، اب چھور بٹی حسن آباد نالا جو، دی علاقے سا بہت سارے چھونوک کن یود جو، اچھا، جھیل کن یود جو، اب یہاں پہ ہوشین یود جو۔ والا دیون دوسے میونگ لا ن٘وزن والا یانگ چی زیرے جو گانژے ٹورازم لا جو؟ جی بالکل، زاہد ن٘ا یو زیرُوک جو، ن٘ا ژا بیاسے کھورے لس پو گوے مین جو۔ ن٘ا لا یدانگ ژوخپو جوان، یانگ ژوخپو شعور یودپی نوجوان کُنی ذریعہ کھہ ن٘دانگ چِکپو چِکپو نہ تم ڈرقفو بیاسے گار دیو ژوخپو جگہ یود نارے یدانگ سی تکلیف بیاسے دے جگون٘ی، ن٘یا لا زیر جو دی جگہ وی کھہ دی جگہ یود سیاحتی فری، ن٘تی پہچانی فری، ن٘تی شیدہ خدا پی شزدے کھہ انتہا گشہ جگونگ یود جو۔ خداوند عالم سی ن٘تی علاقو بی کافی نظر یود جو۔ ن٘تی علاقی کھہ چھوغو چھوغو ریونگ نہ سرسبز جگونگ نہ ن٘تی سن٘ونپو سپنگ کُن ریونگ رگیامژھونگ دنیا نُو میدپی خوبصورت گار، دنیا نُو میدپی دیو ژوخپو خوبصورتی، دیو ژوخپو رگشہ جگہ ن٘تی شیدہ یود جو۔ ن٘دانگ لا ژامژے شکر ادا بیاس نہ کم اِن جو۔ لیکن دیونگ استعمال بیا لا ن٘دانگ لا ن٘تی یدانگ سی دو لا ن٘یا لا کسل بیونگ کہ دی دی جگو ن٘دانگ لا دیو بیاسے کھیو، مطلب دیو بی کھہ دی لس پو بیا رگوسید، دی جگو لا روڈی مسئلہ یود، دی جگو دی جھیل پو یود، دی کھہ گوا لا سہولت مید، ن٘دانگ لا گوے لم مید، دیونگ کھہ یدانگ سی ن٘یا لا کسل بیونگ نارے ن٘یا انشاءاللہ دیونگ کھہ لس بین جو۔ اور بین سی یود، آئندہ ن٘ئی دیو بی کی بجٹنگ سا کافی ن٘یا سی دیو بی کھہ لس بین جو۔ انشاءاللہ زاہد دی جگونگ کھوانگ دنیا لا ہلتنمو ن٘ئی مقصد اِن جو۔ ورا جو، صاحب دوسے دی کھیلی میدان ن٘دانگ چِک اونگ جو۔ جی، جی۔ وانا خپلی نُو سانگ دوسے ہرتپلو ہرژَکھن پو لیکھہ منگمو سونگسے جو۔ جی۔ چھور بٹی کنا کھیونگسے جو، ن٘ئی خپلی جو، کھٹی بلغاری کنا کھیونگسے جو۔ دی گنگمہ ہرتپلو ہرژے جو۔ اب کرکٹی میدان سانگ جو، دیکھہ مثال کے طور لیکھہ زبردست سٹیڈیم چِک جو، سلینگ نُو زینے جو۔ وانا دی سٹیڈیم پو فچوا لا یری چی دے جو؟ زاہد، دی سٹیڈیم پو دیکھو، پولے نُو سا جو خدا پی شزدے اِن جو، دوسے ن٘تی میونگ لو کافی شوق سے یود جو، ن٘تی ثقافت سے اِن جو پولو، ن٘تی قومی کھیل سے اِن جو۔ اور پولو دنیا نُو چوق پہ ژے مہنگا کھیل کُن اِن جو دے۔ پولو ہرژیو ہر گامی بسی بات مین جو۔ دیو لا باقاعدہ یانگ لا خرچہ سے یود جو، دیو وی کھہ خطرہ سے یود جو، دیو لا سنینگ بہت سا دُوک پر گوسید۔ لیکن پولو فری ن٘تی علاقے نُو میون٘ی توجہ پو خدا لیخمو گوین جو، جق پہ جق پولے مشہور کافی بڑائی گوین جو، خصوصاً ن٘تی گلگت بلتستان ہرژین یودپی دی پولو دنیا نُو پذیرائی گوین جو، میونگ پسند بین یود۔ اور آئندہ انشاءاللہ دی پولو بی فیسٹیول چِک ن٘یا سی لیخمو چترال، گلگت بلتستان ریسے ن٘یا اسلام آباد سا بین جو۔ دی پولو لا زیرے جو جنگلی پولو، ن٘تی دی پولو لا زیرے جو۔ دی بی نُو چا زبانہ جی طور طریقے چا سا دُوکپا مید اور دیو دنیا نُو کافی پسند بین یود۔ انشاءاللہ ن٘تی کوشش پو دو گار گوسے جو دیو جق پہ جق دیو بی مشہوری زیادہ بیا۔ اور دو بی علاوہ یلفا بو کسل بیونگس کہ کرکٹ، فٹ بال فیوخ لا سا ن٘یا سی کافی توجہ مینن یود۔ ن٘دانگ لا ین فی جگونگ کھہ فرونگ فری، چا زبانہ لیخمو کھلاڑی یودپی جگونگ کھہ ہسپتال کُنی نُو مریضی کمی گوید۔ دیو یدانگ سی اردو سی محاورہ یود جو دے، جہاں گراؤنڈ آباد ہوتے ہیں، وہاں ہاسپٹل ویران ہوتے ہیں۔ تو ن٘تی کوشش پو یود جو کھیل کود معاشری حصہ چِک اِن، ایک صحت مند معاشرے کا ایک اہم حصہ گوید جو۔ دیوی نُو کرکٹ گراؤنڈ حوالے کھہ ن٘یا سی پاکستان کرکٹ بورڈ نہ سا رابطہ بیاسید، پاکستان سپورٹس بورڈ نہ سا ن٘یا سی رابطہ بیاسید جو گلگت بلتستان نُو جگہ کھئی گا کھہ کرکٹ سٹیڈیم فچوا لا اور دوی کھہ پاکستانی انٹرنیشنل گیم، نیشنل کھلاڑیوں سے پریکٹس بیا دُوکپا لا تاکہ ن٘تی علاقو بی مشہوری گوا۔ ن٘دانگ لا اونگما نہ می اونگما نہ ن٘تی علاقے پہچان گوید جو۔ دو فری انشاءاللہ خپلینگ سا ن٘ئی نظر یود جو جگہ نِس ژھومی کھہ۔ دی جگہ گامی نہ ن٘یا لا گو لیخمو شیس نہ فیزیبل شیس پی جگو ن٘یا انشاءاللہ دو پروموٹ بیاسے لیخمو کرکٹ گراؤنڈ چی ن٘تی خپلو ککا فون نو لے یہاں انشاءاللہ ن٘یا شوق۔ صاحب، آخری سوال چِک جو، آخری سوال پو جو، مثال کے طور خپلی نُو جو ہائی سکول گراؤنڈ پو جو، وہ جو ہمیشہ، مثال کے طور سکول ٹائم پہ فٹ بال پلیئر کُن ہرژا تھونگما جو۔ اب فٹ بال فیڈریشن ریسے والی بال دیہون لا جو کھونگ لا لوقسو گراؤنڈ چِک جو جگہ سن جو۔ جی بالکل۔ جو لا یانگ چی جو۔ بالکل، زاہد لیخمو کڑے کسل بیونگسید یانگ سی، بلکہ یدانگ سی ن٘ا گزارش بید دی جوان کُن لا اگر جگہ یود زیر نارے یدانگ سی ن٘یا لا جگہ بی تعین بیس۔ ن٘ا ن٘ری ہِن سونگفی حساب پو دیوی کھوانگ انشاءاللہ یتی دی ہِن ADP یقسے اگر یدانگ لا جگی گراؤنڈی مسئلہ یود نا، فٹ بال شا لا ن٘تی فرونگ لا والی بالی مسئلہ یود زیرس نہ رے یانگ سی جگی تعاون بیتی فرونگ سی ن٘ا لا کسل بیونگ کہ دی جگو بی کھہ، دی جگو یود، یانگ سی دی جگو بی کھہ گراؤنڈ چی فچوس زیرے لیخمو گوید زیرس نہ رے انشاءاللہ ن٘یا حکومتی سی باقاعدہ فنڈ یقسے پینے یقسے ن٘یا انشاءاللہ یدانگ لا گراؤنڈ چی فچوسے دیوی کھوانگ انشاءاللہ دیوی کھہ لس بید جو۔ یدے انچن شزدے مطلب۔